هو نصيب ڀلا آيا اڱڻ عجيب هو نصيب ڀلا اهي اڱڻ چما يا عجيب چما آيا اڱڻ عجيب ٽنگڙ ڌنگ ٽنگڙ ڌنگ آيا اڱڻ عجيب. اڙي وو صابو ڇا ٿو ڪرين يار تون به. هي قومي اسيمبلي جي فلور تي بجيٽ تي ڳالهايان ٿو ٻيو ڇا ٿو اڌو آ ڇا هي ڏسين نه ٿو بارش جو پاڻي ڪڍان ٿو برسات ٿيو آ هتي. يار ڪمال ڪندو آن تون به يار بارش تي رڳو تون پريشان آهيان سڄي ڪراچي سڄي حيدرآباد پريشان لڳو پيو آ يار تون وري ڪمال ڪندو آن پاڻي ٿو ڪڍندو وتي هتي هاڻي تنهنجي هن يار هن جيڪو اهو ڏانداري سان پاڻي ٿو ڪڍي هن سان پاڻي نڪرندو ڄڻ ڪو. او ڏانداري ڪونهي شهر جو هي مان پنهنجو ڏنڊي هٿ جو آهيان باقي هي شهر جو وائپر آ وائپر. الائي مان سمجهيو ڏانداري سان آيا پاڻي ٿو ڪڍين تون به يار. ڏانداري سان پاڻي آ الله جو ڏانداري سان ڪڍيان پٽا خدا جا ڪيئن اچڻ ٿيو اهو ٻڌاء ته ٿورو. يار پريشان ٿي ويو آهيان مان وڏي ٽينشن ۾ آهيان توکي ڪا خبر ئي ناهي يار. ڪهڙو ٽينشن آ توکي. بابا هڪڙو ٽينشن هجي ته ٻڌايان نه سمجهه ۾ نٿو اچي معنيٰ هن دفعي پهريون دفعو ائين ٿيو آ جو معنيٰ سمجهه ۾ نٿو اچي ته ڪيان ڇا يار تون ڪو صلاح ته ڏي يار. ڪجهه نه ڪر تون هل گهر آرام ڪر وڃي. يار ڪمال ڪيندو آ تون به يار هي پهريون دفعو معنيٰ ائين ٿيو آ هن ڀيري. ڇا ٿيو آ اهو ٻڌ. سمجهه ۾ نٿو اچي يار مون کي ته اسان معنيٰ ڇا ڪيون برسات کان بچڻ جي تياري ڪيون عيد جي تياري ڪيون جشن آزاديء جي تياري ڪيون يا جنگ جي تياري ڪيون؟ بس هاڻي ائين ڪر، مان ته چوان ٿو تون ڪڻو وجهه ته سڀ کان پهريان ڪهڙي تياري ڪرڻي آ. يار وڏي ٽينشن ۾ اچي ويا آهيون يار بارش جو پاڻي ڪڍي ڪڍي بابا چيلهه ئي ڀڄي پئي آ اسان جي يار غريبن جا ڏسو ٽي چار يار ماڻهو به مري ويا آهن جانور بي زبان مري ويا آهن سا عيد وڻي ئي نٿي يار اسان کي. او با مان هڪڙي ڳالهه ٻڌايان ته انسان جيڪي آهن ڪنهن ڳالهه ۾ خوش نه اڙي پنج سال برسات نه ٿيو ته اسان روئيندا وتون پيا لا برسات ڏي برسات جو آيو آهي ته هاڻي ماڻهو ته مرن ٿا پيا ته با کنڀي به هٿ ڇو ٿا وجهو بجلي آ نڀاڳي ۾. بابا بجلي وارن جي به خبر ئي نٿي پئي نه يار معنيٰ بارش هلي ٿي ته بجلي به هلي ٿي ماڻهو ٿا مرن ان ۾ جيئن بارش بند ٿي ٿئي بجلي به چٽ يار هي ڇا آهي يار ائين ٿيندو آهي. يار اهو مانکي اهو خبر پيو سائين تو وارو يار اهو گهمندو وتئي پيو. مون وارو سائين ڪهڙو سائين گهمڻ شاهه. واه هاڻي سائين گهمڻ شاهه سائين گهمڻ شاهه هاڻي منسٽر آ هي جيڪو سائين آسري شاهه. سائين آسري شاهه جنهن جو نالو ئي سائين آسري شاهه آهي آسراڙي ٿو ڪمال ڪندو آهي يار هن کي ته مون کي لڳي ٿو بلديا جي منسٽري ان لاء ڏنائون ته جيئن تون معنيٰ تباهه ڪر صفا سڀ ڪجهه. اڙي ڏينهن ٻه ٽي ٿيا جي قدرت جو ڪو ٿيو آ هتي اچي ڪري. اڙي يار جنهن اٿندي تاء نه ڪيو لهندي ڇا ڪندو اهي ٿپان رکان توکي به يار. واه اڙي واه تنهنجي مرضي آ ته گٽر ۾ ٽٻي هڻي ٻئي گٽر کان نڪري ڇا. ان جي لاء ته هو آهي نه بابا اهو عالمگير خان گٽرن جا ڍڪ جيڪو چوري ڪندو آهي. پوء باقي سائين گهمي ويو نه هيڏي جوهر ۾ گهمي ويو هيڏي چون ٿا ڪراچي ۾ پنهنجو صفورا ۾ گهمي ويو. صفورا چورنگي ڏي آيو هيڏي سچل واري پاسي ڏي آيو ئي ڪونه ماروئڙا ڏي هيڏي سيتا نگر ڏي ڪاڏي ئي نه آيو ئي بابا. اهو اهو آهي جيڪو جاٿي غريب هيا اوڏي نه آيو سائين. سائين وري ان سان گڏ گهمندو پيو وتي سائين وڏي وزير سان مراد علي شاهه سان هيڏي ٺٽي چوهڙ جمالي هيڏي سجاول هيڏي گهمندو ٿو وتي يار. باقي مانکي اري ڇا ٿي دوا نه کاڌي اٿئي ڇا صبح سان. مانکي کل وڌائي. اڇا کلي ٿو اهو مان چيو الائي دورو پئجي وئي. سائين اهو پنهنجو سائين جيڪو پاڻ وارو. ڪهڙو سائين خورشيد شاهه؟ نه نه اهو جيڪو سائين ٿي پاڻ وارو. ٻيو ڪهڙو سائين يار. جيڪو سدائين ننڊ هوندو هيو ڳالهائڻ ۾ به. سائين قائم علي شاهه جي ڳالهه ٿو ڪرين يار اها ڳالهه ڪر نه. هاڻي ناصر شاهه گهمي ٿو ڪراچي ۾ ته بلديا جو منسٽر آهي خبر ٿو پئي ته گهمي. ڪم آ ان جو ظاهر آ. سائين ڇا جي ڪا گهمي پيو سائين قائم علي شاهه. اصل ۾ سائين قائم علي شاهه کي اڃا تائين يقين آ ته مان وزير اعليٰ آهيان سنڌ جو. وتي ٿو بابا دورا ڪندو طوفاني دورا. سائين اڃا هاڻي عمر آ بابا آرام ڪري الا الا ڪري ويهي يار. مانکي ته لڳي ٿو ته سائين ڪو ڪولر هڻي آيو ٿاڌل جو رات جو ۽ صبح جو آ ڪيو اٿس. ڳالهه ڪيندو آهيان يار تون به اهڙيون ڳالهيون ڪيندو آهين جو ٿپان رکجن توکي ڪياڙي آ اٺون. ٻڌ هاڻي ائين ڪر 14 آگسٽ جو ڪهڙو تياري ڪيو اٿئي؟ يار جشن آزادي جي يار تياري ته وڏي ڪيون آ پر هي برسات پئجي وئي جهنڊا ونڊا سڄا جهنڊيون جيڪي آهن آليون ٿي ويون ڪهڙي جشن آزادي ملهايون يار اسان جا ڪشميري ڀائر اتي ڀينرن سان حالت لڳي پئي آهي يار ٻار ٻار هي گوليون ٿا هڻن يار سڌيون هي هاڻي اسان کي آزادي وڻندي يار. بس يار اهو انڊيا کي جهڳائي نه پيو اهو. هاڻي هو هتي مودي آيو هتي مهمانيون هتي هر شيء نواز شريف جي گهر هتي مهمانيون ڇا ڪيو ماني يار؟ کائي نمڪ حرام آ ڪو الائي ڇا. بس يار اسان ته کڻي آزاد آهيون الله ڪري ڪو ائين ڪشمير به آزاد ٿئي مان ته چوان ٿو هن ئي سال آزاد ٿئي پوء ڏسجانء اسان جا جشن. بس الله اهو مولا ڪندو آزاد ٿيندو ڏينهن مقرر هوندو آ جنهن ڏينهن آزادي ٿيندو ته ٿيندو آ ۽ عيد جو ڪهڙو تياري ڪئي؟ عيد جي ڪهڙي تياري ڪيون بابا ڏسين ٿو هتي ٻڪرا ملن ئي ڪونه ٿا. مان ويم هڪڙو ڏينهن ٻڪرا منڊي تي ٻڪر ڏسڻ. مان چيو اڙي ٻڪر ڀلو آ اهو ته ڏي وڏو جي بنٺن ٿي بيٺو. مان آيو آ گهڻي جو آ؟ چي بابا آهي 50 هزار جو تون 40 ڏي. مان چيو چريو ٿيو آهين دماغ خراب ٿي ٿپان رکانء. ڏيندومانء 10 هزار. چي بابا 10 هزار ۾ توکي فوٽو ئي ملندئي ٻڪر جو باقي وڪر ڪونه ملندئي. هل اڳتي ٿي. اها حالت يار. تون هاڻي وڃي ها نه چريا برسات جي رات هئي نه عيد جي. برسات ۾ وڃين ها ته تون مزو ٿئي ها معنيٰ سمجهه ته مفت ۾ ٻڪر کائجي ها 50 وارو ويهن ۾. ڪونهي بابا اهي به تور ٿا ڏين آلا ٿي ويا آهن ٻڪر تور به انهن جي وڌيڪ ٿئي جي وزن وڌي ٿو وڃي انهن جو. ابو معنيٰ اها حالت. ڪون قرباني نه ڪندي. نه يار اسان جي وڏي گوشت ئي ڪاڏي نٿو اچي پوء ڀلي صلاح ٿو ڏيان هڪڙي. ڪهڙي؟ هيئن ڪر ڪات وٺ هڪڙو اڏو وٺ هڪڙو جيڪو آهي ڇٻو وٺ. ۽ ٻيو هڪڙو تڏو وٺ، وڃي خورشيد شاهه جي در تي بيهه، خورشيد شاهه پاڏو ورتو ته هڪڙو سهڻو مور، صفا اسلام الدين شيخ جهڙو پاڏو آ. نه يار. ها بس ايئن باقاعدي ونڊي ڪر وڃي. يار ڪيون ته سهي پر اسان اهو ڪم ايندو ڪونهي ڪسائن وارو يار سائين پاڻ ئي ڪٽي ڇڏيندو هو وڏو بابا اهو به هوشيار آ. معنيٰ ڌنڌي جي نه ڪندو. ڌنڌي هاڻي ڪهڙي يار اسان کي ڪا ڳالهه ئي نٿي وڻي يار. اڙي حڪومتون به الائي ڇا ٿيون ڪن ويٺيون سمجهه ۾ نٿي اچي ڳالهه ٽينشن ۾ اچي ويا. بس هي سدائين ٽينشن کي حڪومت جو هوندو آ بابا هڪڙي ڳالهه ٻڌ توهان جيڪي کاڌي آ نه ماني پن منگ جي ته توهان کي هاڻي اهو ڌنڌي جو ٿيندو ئي نه. يار ڪمال ڪيندو آ تون ٻي ڳالهه ٻڌايان هڪڙي ڪن کڙڪي جيندئي مولا جو قسم آ. وري ڪهڙي؟ عمران خان جيڪو اسان جو وزير اعظم آ خبر اٿئي ڇا ٿو ڪرڻ وڃي؟ ڇا ٿو ڪري؟ يار توکي خبر ئي نه آهي نه هيڏي هيڏي ڪن ڏي ته ٻڌايان. الله! هائو! قرآن جي ڊوئي ٿي. بابا باقي مان ڪوڙ ڳالهائيندو آهيان ڪوڙ ڳالهايان تنهنجو مئل منهن ڏسان يار. ابو مري وياسي اسان پاڻي ڪڍون باقي اسان لاء ڇا بچيو. باقي هلايان ٿو هاڻي يار ڪڍ پاڻي. وي آ چانهه نه پيئين ها.